ሚዲያናን ፕሮግራማትናን ሰብስክራይብ ላይክን ሼርን ብምግባር ክትከታተሉና ብኸብርን ቀደም መብዛሕትኡ ብእንካሃባ ባዕልኹም መብሪኹም ጉዳያት ተልዓለም ብዙሕ ድወይ ዘይገብር ትማለ ዝዋደው ዝነበረና ናይ መናእሰይ መድረኹን ከምዚ ተመሳሳሊ ብጣዕሚ ሃርሞኒ ዘለዎ ሓደ ግዜ ክንደይ ናይቲ ጉዳይ ሕድሕድ መንእሰይ ተረዲዎ ከም ዘሎ ኣብ ኩሉ ዝተተሓዘ ራዳ ተመሳሳልነት ሓደ እውን ክበሃል ብዝኽእል ደረጃ ብዝገርም መንገዲ ትማሊ ኣብ ዝዋደው ዝለዓል ዝነበረ ይተደጊምሎም መዓልቲ ማለት እዩ ቶም ሓደ ምምሕዳራዊ ነገራት ኣመራርሓ ከተማ መቐለ ኣብዚ እንተልዮም ቶም ዘለዉ ወስድዮም ቶም ዘየለዉ ከዓ ብሚድያስ ብኻሊእስ ክረኽብዎ ስለ ዝኽእሉ እቲ ምምሕዳራዊ መልስታት ዝደሊ ጉዳይ ንሳቶም ክመልስዎ ወስድዎ ይሓርጎ ገገሊኡ እውን ከም ናይ መንግስቲ ወኪል ናይ መናእሰይ ጉዳያት ቢሮ ሓላፊ ስለ ዘለዉ ንዖም ዝምልከት እውን ወሲዶም ይኾኑ እዮም ይደግሙ ሚዲያናን ፕሮግራማትናን ሰብስክራይብ ላይክን ሼርን ብምግባር ክትከታተሉና ብኸብርን ቀደም ምንም ትጎድአሉ ኣይኮነን እንተኾነ ንኻሊእ ትጠቕመሉ እንተዘይኮነ ግን ትዝግበአካ ንክትወስድ ኢኻ ትገብሮ ትቃልሲ ማለት እዩ ስለዚ ናይ ዝኾነ ኣካል ፍቓድ ዝጠልብ ኣይኮነን ሰላማዊ ፍትሓዊ ሕቶ ምንቅስቃስ ክሻው ዝኾነ ማለት እዩ ከዚ ካብዚ ኣወፂና ንገብሮ ምንቅስቃስ ክኾነ ኣለዎ እናበልና ዝዋና ካልእ ብዓብዪ ክንብሎ ዝግበአና ደጋጊምና ክንብሎ ንኻሊእ ህዝቢ እውን ክነስርፆ ክነንቀሳቐሶ ዝግበአና ኣብ ሰላምን ፍትሕን ሰላምን ፍትሕን ምዕሳል ካብዚ ወፃእ ዘሎ ዝኾነ ዓይነት ናይ ኩናት ፀዋዓይ ምንቕናቕ ኖ ክንብል ኣለና እምቢታ ክመፅእ እንድሕር ኮይኑ እዙይ ዝመፅእ ንኩናት እምቢት የተባለ ንሰላም ከመጌርና ማቢል እቲ ኣብ ሓደ ዳራሽ ዘይኣተወ ዝተረፈ ህዝቢ ትግራይ እንታይ እዩ ዝብል ዘሎ ተወዳራሽ ሓወልቲ ዘይኣተወ ህዝቢ ትግራይ ሲ ትኻብ 1000 ቁፅሪ ወፃእ ዘሎ ብሚልዮናት ዝቁፀር ህዝቢ ንዓኻትኩም ንመናእሰይ ሓዊሱ እንታይ እዩ ዝዝምር ዘሎ እኮ ሰላም እዩ ዝዝምር ዘሎ እኮ ሓድነት እዩ ዝዝምር ዘሎ ሓለዋ ከባቢ እዩ ዝዝምር ዘሎ ፍትሒ ይረጋገፅ እዩ ፀጥታ ይረጋገፅ እዩ ዘረፋ ጠጠው ይበል እዩ ስለዚ ኣብ ሓደ ዳራሽ ዘሎ ኣካል እምቢታ ንእምቢታ ንውፈር ክብል ተሎ ንመን እምቢ ክብል ዘሎ ዝብል ዝሓስብ ዘሎ ነቲ ሰላም ዝብል ዘሎ ነቲ ፍትሒ ዝብል ዘሎ ነቲ ማዕርነት ዝብል ዘሎ ነቲ ሓበራዊ ተጠቃምነት ዝብል ዘሎ እምቢ ንበል እዩ ዝኾን ዘሎ ማለት እዩ በኣይ ዘለና ራዳእስ እዩ እምበየብ ዘይበሃል ዶ እምቢ ትብል ኢኻ እምቢ እኮ ትብል ንጭቆና እዩ እምቢ እኮ ትብል ንኩናት እዩ እምቢ ትብል ንወፅዓ እዩ ካብቲ 1000 ካድረ ወፃእ ኣብቲ ዳራሽ ተኣኪቡ ዝቐነየ ወፃእ ዘሎ ህዝቢ ትግራይ ብሚልዮን ዝቁፀር ኩናት ድዩ ኣውጁ ኮይኑ ክዘርፍ እየ ድኢሉ ኮይኑ ብሚልዮናት ዝቁፀር ህዝቢ ትግራይ ፍትሒ ክዕምፅፅ እየ ድኢሉ ኮይኑ ኩሉ ላብ ወንበር ክወፅእ እየ ድኢሉ ኮይኑ ብሚልዮናት እኮ ላብ ወንበር ክወፅእ ይክእል ሰላም ሃውና እዩ እኮ ዝብል ዘሎ ስለዚ እቲ እምቢታ ዝተባሃለ ውሽጢ ኣዳራሽ እምቢታ ኣንጻር ሰላም እዩ ዝኾን ዘሎ ማለት እዩ እዚኣኻ ይትረፈ ንሕና መናእሰይ ህዝቢ ትግራይ ማንም ኣብ ዝኾነ ናይ ዓለም ኮርነር ዘለውን ዝቕበል ኣይኮነትን ክፍለጥ ክኽእል ኣለዎ ማለት እዩ እዚ ኢና ንድምድም ዘለና ማለት እየ ሓድነት ይጠናኸር ዝተባሃለ ዝተፈላለዩ መልክዕ ዝገለፅኮ እቲ ከባቢያውነት ከም መጥቀሚ ዝገብር ኣካል እንታይ እዩ ዝብል ከባቢያውነት ካብቶም ዋና መሳርሕታት ናይ ጭቆና ሓደ እዩ ዋና መሳርሕታት ናይ ጭቆና ናይ ኣናርኪስት ዋና መሳርሒ ኒፖቲዝም ከባቢያውነት እዩ ፀቢብነት እዩ ከባቢያውነትን ፀቢብነትን ክህሉ ይገብር እሞ ነቲ ከባቢያውነት ኣይጠቕመናን ፀቢብነት ኣይጠቕመናን ዝብል ሰፊሕ ህዝቢ እናመረፀ ዘንበርክ ከሉ ኩነታት ንምፍጣር ዝጥቀመሉ እዩ ናይ ኣናርኪስት ባህሪ እዚ እዩ ፀገም ምስ ፈጠርካ ነቲ ፀገም ክትፈትሕ ከም ዝመሰልካ ኮይንካ ምኻድ ማለት እዩ ስለዚ ናይ ግድን ፀገም ክፍጠር ክኽእል ኣለዎ
صلاة نفطر مالتي لما خاطر توفر ندحر كوينكا مجمرة صلاة تفطر لك لمن دا مكد مجمرة صلاة تسرح لك أو جزع صلاة مسرحي كوايونت صبيونت أي بسنك خوابي أنا يبدل الله أنا أمريتي أبجزاي الحداري كالي سبعي كجبر لي كالي بعد جزاك جبر لي يجبر الله بعليك ما حدريه أنا سبعي نزول بعد جزا إيه خوابي أو إيه خواب بحضر أبيت سوكو إذا تفلتي يترفع كابي يترفع بيتسب أب عليت أب حدا بيت سوكو إذا وزيد أتوكل الله إن دم زلنا مالك لازم بخاوي والنت مخنيات حزب تقرأ يتخفف الوقت كلنا حدا إنا عندهم كم تخالي بهير سب زولنا تواسينا إنا تزامينا إنا نقول لكنا أن إحنا دك حنتي سبيتن دك حدا سو عيننا ولك أيتن علامات أن حدا يوم حدا بيت سويهم أو زيتو تو كباب زول حزب الله كبابي يلو زتكم وجلجن إنه أسيو نوخ بحال الله إنا نقول لنا قال بسنكي كبابي أونت مخنيات غيركا نايز استفلا ليو سنة لبناو متأثر تاريخاوي ناي محدرا متأثر زلهم هزتات زحتوا حتى من عند أصون الله نعمت أبز حلفة أو تنبين السرعة على زوانا من لسولنا زبل حطول أب وشت تنبين زبل سم تاريخاوي عبي كبور سم استشكم حزبي قراريتكم من النتو سنة البناو متأثروا بتاعتكم وزبل حتى قريب هذه فتحوا حتى قبل على حزبي تفليت أم خراجة اللي الله يبلن حزب تنبين هذا زواق خوون زقباني زقرا سنة البناو متأثر نتقرايون زل على استواصل بزقورو لمن قد خود ولا نيزل زلنا كم زي عينة حتى زقرا حزبي كرأي الله بتزول درجة دي خم الله سيم الله سنكالي قداي تحطه خم حطه وسيل كامر أيجن عقد داسي عبيت زبطات تقراي في اللطية أدي أولو عقام أولو كرعلت أولو أبحد تشم زي تشكيمك واحد يلا تشم كتأفق زي كعلة بزتفل عليه خط أفق زي كله قرستاتي بعشان دام مغنيات بمسكال مغنيات بتتأطو زي فرس زي كل ويحدوا الكسركم دلله أو دلله ساعات كفرس زي كل جوا قرعلتها مغنيات يقتلوا زلة السمكو تم جزعت كن سمعت زيون كتفوا ويد اليوم بعلم بزدليو بعنفتن بنايك بعلم تاريخ سريح زولو والكسبن شماتنا هاو خصوعو تزنا ورا تاريخ هاو متسارقن كفرسوا كويد اليوم نزينا نوخ ندل أنا نزيت أتوزي كم حدا من نسيت كراي قال بريتوريا زملكت بريتوريا استمنا حاز كنون تلنا نزل عالم إدنا جبتنا خن نبر مالتي يكون تن بريتوريا بمخبار زفت أما علامات يفلت عين إن دلس زغنا جزية جن كوسد يقول جزية نخي وسد تجار حدهم كنا لنا تن حتوتات نصورات نقول لنا زغنا حتوتات يعني عزي أن زشام حدا تجروا يلا جن بخلتها مع دوهنك أتي بريتوريا يبل زبل زقربة تحت أجمع بيكم زلاجن تفلتوا ياهم مناسب كتكرر سلزلوا ياهم ريكم وامبر بريتوريا زفتصم سلطان توها أكل الله زفر ما أكل زعم زعيكم أنا أول وده واحد بشو وده واحد بريتوريا تفرمي يتركلي مجمع أنا بريتوريا خدت الله وتوكلتي منجست وكيلهم يوم كده منجستي بحتى وكيلنا حزب تقرأي بحتى وكيل حزب تقرأي أو بستفتر إنك هوا بحو حاشم كفر من الله مستوى هلا ناقدن تو أبغى بارز هالق زلوا من إسي تطأو كل سلا زلوا عناوي دماغ خينات سلا زنورة بزوجنا شو يفرم راح تقصد تطويبه بزبل توصلنا نعم ودعتها والسنة جن واحد كم ودب حزب تجراي وكيله مريحة تقالي سئة زبل انت عارفينه
ኢንፋክት ንሕና መንግስቲ ነይሩና መሪፅና ኢና መንግስቲ ኦፊርና ናበረኻ ኢና ንኣምን ግን በቃላት ቶም ውድብ ሕወሓት ንመርሕ ኣለና ዝብሉ ኣካላት ውድብ ሕወሓት ናይ ህዝቢ ከውዝ ሒዙ ንበረኻ ኦፊሩ እንተኢሎም ናብ ፕሪቶርያ እውን ናይ ህዝቢ ከውዝ ሒዞም እዮም ከይዶም ናይ ህዝቢ ከውዝ ዝሓዘ ኣካል ምስ ፈረመ ናይ ህዝቢ ከውዝ ዝሽከም ካሊእ ኣካል ምስ መፀ ግዝያዊ ምምሕዳር ትግራይ ዝበሃል ጠቕላላ ናይ ህዝቢ ከውዝ ኣብ ትሕቲ ግዝያዊ ምምሕዳር ትግራይ ይኣቱ ቅብብል መፅኡ ኣሎ ማለት እዩ ምክንያቱ ኣብዚ ምስ መፅኦም ስታብሊሽ ክገብርዎ ነይርዎ ስታብሊሽ ገይሮሞ ትሕወሓት ዝፈረሞ ሓላፍነት ግዝያዊ ምምሕዳር ትግራይ ከም ዝወሰዶ ኣነ ዝፈልጥ ስለዚ ህዝቢ ትግራይ ሃይማኖት ከይፈለየ ዕድመ ከይፈለየ ጾታ ከይፈለየ ከባቢ ከይፈለየ ብሕታዊ ንኩሉ ማዕረሪ ዘመሓድር ኣካል እንተሃልዩ ቀደም እውን መንግስቲ እዩ ሕዚ እውን ግዝያዊ ምምሕዳር ትግራይ ዝብል ሽምን ሓላፍነቱን ዝተወሰነ ዝተዋሃበ ግን ነዚ እዋን እዚ መንግስቲ ኮይኑ ዝሰርሕ ዘሎ መንግስቲ እዩ ብሕታዊ ወኪል ናይ ህዝቢ ትግራይ እዚ ክስመረሉ እዩ ዝግባእ ከም መንእሰይ እውን ብዘላቕነት ብታሪክ ንምስረታ ስርዓት እናተቃለሰ ዝመፀ ህዝቢ ስርዓት ሲኢኑ ብቐፃሊ ኮንጎ ኮይኑ ከይተርፍ ወይ ከምተን ካልኦት ተበታቲነ ዝተረፈ ዓድታት ከይኸውን ኣብ ስርዓት መንግስቲ ምኽባርን መንግስቲ ምጥንኻርን ትኩረት ጌርና ኢና ክንወፍር ዝግበአና ካብዚ መድረክ እዚ ወፂና ማለት እዩ ከምቲ ዝፍለጥ ብዝተፈላለየ መንገዲ ዝሰማዕኹምዎ ግዝያዊ መንግስቲ ስርሑ ኣይሰርሕን ስለ ዘይክእል እዩ ስለ ዝበልፀገ እዩ ወይ ብልፅግና ስለ ዝኾነ እዩ ትግራይ ስለ ዝኸሓደ እዩ ስለዚ ኣንሕና ኢና ትክክለኛ ተጋሩ ናይ ትግራይ ከውዝ ንቅድሚት ንወስድ ኣንሕና ጥራሕ ኢና እሞ ንጌታቸው ውሪድካ ንኣና መልሰና ዝብል ሕቶ ከም ዝቐረበሉንቲ ጠቅላይ ሚኒስተር ትፈልጡ ይኹን ተገሊጹ እዩ በቶም ኣብኡ ዝነብሩ ኣካላት በዓልቲ ስለዚ እቲ ጉዳይ እንታይ ማለት እዩ ናይ ሕወሓት ፕሪንሲፕል ግን ከም ትፈልጥዎ ሓበራዊ መሪሕነት እዩ ኮሌክቲቭ ሊደርሽፕ እንታይ ማለት እዩ ጌታቸው እኳ ድኽመት ተልይወስ እቲ ናይ ድኽመት ጎኑ ሸፊንካ ተጠናኺርካ ትቕፅል ማለት እዩ ምሩፅ ሰብ ዝበሃል ኣብ ሕወሓት የለን እዩ ዝበሃል ከም ቀደም ዝብልዎ ትክክል እንተኮይኑ ማለት ምሩፅ ሰብ ዝበሃል ኣብ ሕወሓት የለን እንታይ ደኣ ወኪል እዩ ዘሎ ካብኡ ኸ ተደጋጊፍና እቲ መሪሕነቱ ነጠናኽሮ ጉድለት ዘይብሉ ሰብማ ኸባይማ ንረክብ ጉድለት ዘይብሉ ሰብ ዝዓለም ኣይተፈጠረ ጉድለቱ እንድሕር ፈሊጥካ ኢኻ ጉድለቱ ትምልአሉ ካብ ወንበር ውሪድካ ካሊእ ኣብ ወንበር ዝቕመጥ ሰብ ምቕያር እንታይ ኣድልዩ ብመስርሕ ደይኮነን ብናይ ፕሪቶርያ መስርሕ ደይኮነን መፅኡ ጌታቸው ኣነ ንጌታቸው ክከላኸል ክምጉስ ኣይኮንኩን ንቐፃሊ ከምኡ ዓይነት ነገር ከይህሉ ኣብ ስርዓትን ሕግን ጥራሕ መሰረት ንገብር ስለ ዘለኹ እየ ግን እታ ወንበር ክንደይናይ ከም ዝተረሃገት ግን ንጌታቸው ጥራሕ ኣውርደልና እምበር ዋላ ብልፅግና መፅኹም ምሳና ተሓወሱማ ሓቢርና ንመርሖ ይተው ካልእ ባዕሉ እቲ ፕራይም ሚኒስተር ዝበሎም ተመዛበልቲ ከይምለሱ ትዕንቅፉ ዘለኹም ንስኻትኩም ኢኹም እምበር ኣነ ኣይኮንኩን እዩ ተመዛበልቲ ከይምለሱ ትገብሩ ዘለኹም ንስኻትኩም ኢኹም እከለ ኣብ ወንበር ክሻው ዝሃለወ ተመዛበልቲ ብሽም እከለ ምዕራብ ትግራይ ብሽም እከለ ክምለስ ኣይግብኦን ዝብል ቅዋም እዩ ናይ ክሬዲት ጉዳይ እዩ ናይ ህዝቢ ኢንተረስት ጉዳይ ዘይኮነስ ናይ ክሬዲት ጉዳይ ተመሊስካ ላፍታ ስልጣን ናይ መምፃእ ጉዳይ እዚ ብእውነ ነስተውዕሎ እቲ ሓቅሱ እዩ ትካላት ዝምልከት ትካላት ህዝቢ ትግራይ ዝወለደን ትካላት እየን ዘለዋና ብዝተፈላለየ መዳይ ዝመፀ ቃልሲ ዝወለደን ትካላት እየን ዘለዋና ሰራዊት ትካል ሓይልታት ፀጥታ ትግራይ ማለትና እዩ ዋላ ውድብ ሕወሓት ዋላ ተን ካልኦት ውድባት ውላዳት ህዝቢ ትግራይ ኣብያተ ምኽሪ ትካላት ህዝቢ ትግራይ ኣብያተ ፍርዲ ፖሊስ ትካላት ህዝቢ ትግራይ ኣብዞም ትካላት እዚኦም ኣብ ልዕሊ እዞም ትካላት እዚኦም ተመሊስና
ناي مفراس استواصو هنقبر ما نم من أساي تقرأي كحسبي كله كتناخر وزقبهم كتناخري ملكهم كغير وزقبهم نزحش علامة ملكهم كغيري كفرس زل على من أساي كله كله ويزل على زغانة من محدار كله كله كم تكال مالك نسراوي تقرأي نحيل تقرأي بولك يكون بوجلة تبليت كا نابتق مخامق يارجن أي كألين سراوي تقرأي أول سراوي تقرأي مالت أنا إيه من أسي تقرأي نولك أي سراوي تقرأي كعسلو أي غلن ندليت هتفز تقرأي جن كعسلي كم وخنت الله كلنا خن عسلينا سلازي نوخ بحاله كل الله والكاميرا حنت أفتو سراوي توش تزلون سواتهم ياو كمان أم بقول كذا صدق عمنا جريه لدو كل خل بقول كان رأيوس كيس باي كيس يغرز الله كم تكال عن مثل الله زتوا فرحيلي أنا إحنا كم من عسي كنك أوامو إزقبنا نزل تكال زي على خبره هنا مثلا أنا تقرأ قداي وحس خوون زغل كابزو تكال زي وصع كاب حيل تقرأ وصع سلزي خوون مالتي وزينا نوصل زلنا خفتنا يلوم عن في ميت كاري زل عالكمو ناي كونسل قداي أبيات المخري أنت تعمل نتقم هزب تقرأي كوعلا مقاري كالي زي كالي يكونن أنت هنا قن عدمان حلفون زخنا أكان مسأوة خجبران زخل العدل سفيح وين الله يسأوة هون الله نابتقمي هزب تقرأي كوعلا زي غلالو خناتات أطون تيلو عدمان الحلافو حالا نقر كوينو تزي حلفون نناي هزب تقرأي تقم زي عسلان دحر كوينا بيت مخرج تتكلم بر تومو أزلوا والكسرات كم جرم دليتي هون قدام هاي possibility councils بحال بفتنة كتعيش ما أنت تلوم عن تزولكم وون من أسيون من ترساتر إتن أبيات المخرج كم زلوا مقصال ولا سنة دليت انتهالو ذكاء لي من أسيجني لنا نقول لنا council متعشي زلع على عدلي من أسي تقرأي وكل النوز الرجاجس ألن تكالاتين كخوناتين ببدرجة تعيشها كونسلات مالتي شرط أبي أزور ده سبز مخنيات ممكن كلا سولز جبنا أي منعسي كدوم ويكو على كحدر زي جبوا أنا جر يوز قدايزي أفتح أبيات المخري متى أنا يعمل محاسب مجاركو موسى ديكالي كونسل تعيش شجر ثلاثة إنترست ناي هزب تقرأي ناي تسات فوق قداين ناي فتحي ناي كوزر قداين زي كنا تي إنترست ناي حارب جل إنترست أم تجبارن أو زي متجبارن تمسرته إيو تذكر على سيد الله فزي ذكاء أبونا عند حرفرينا مفتوح مجاري كالي أم وداتا أوكي كده موداتا حنت نتبي مسجرابتي حزبتات أب كرواز الله يكون أو رحوز الله يكون زهلوا الناس مدنا أبز حلفة منا عسي نلزب كروا يوم إلا نعمة نقطم نايم ودعتا مفتح إيو قدم نقطم نلازب نايمن إساي مجلس يكون الله هزم الزخانو أبقربا يكون ورحب الله هزبتات تقمنا نمرح ناي قدم سلام نحن الراقص يقبعنا هزن خالقات هزبتات ونعدم له بزمن ترك يكون الله كما أنا أسي تقراي مسفانو معراح يكون زوات الناس مثلا مش حزب حرام عراقي زواتنا كم أنا أسيت قراي مش حزب عفار عراقي زواتنا مكر رابي زواتنا كاب مش شعبيا مش حزب إرترام الرخابي زواتنا حزب تاتنا آخر جرنا الرخاب دبلوماسي نسرح زي كاب زي ما أنا أسيت ساتفو نقدميت وسط ولا يكونن إنا نرزلنا مالتي أما وداتا زعا دياسبورا زل عليكم والله دياسبورا يمكن محزز نورا استواصو كم زغنا أبزيز نورا من إسيك جورا زخيل استواصو أبدق كوينو جورا زخيل استواصو غيريو دحر زغنا وان مز حالات والله مخنياتو بزي قدس أب قداي تقرايقن حانت معلت مدكاس أيدلن حزون يدقفو بزخلوا نمنتاي أمز دقفو
ህዝቢ ትግራይ ሰላሙ ውሕስ ክኸውን ፍትሒ ክረክብ ተመዛበልቲ ክምለሱ ስደተኛታት ክምለሱ መሬትና ክምለስ ተናዓሰት ሕገ መንግስታዊ ግዛኣትና ክምለስ ሕውየትና ከነቀላጥፍ ምንታን ብፍላይ ኣብ ሕውየት ምቅልጣፍ ዳያስፖራ መንኣሰይ ይኹን ካሊእ ክፋል ሕብረተሰብ ኣብ ናይ መንኣሰይ ትግራይ ተወግሶ ሰናይ ተወግሶ ደገፍትን ዓሰልትን ክኾኑ የበዘገጣም ጻውዒት ክገብር ዝደሊ ሕዝቡን ክብርን ሞገስን ሰማዕታትና ይቐኒየለይ ሚድያናን ፕሮግራማትናን ሰብስክራይብ ላይክን ሼርን ብምግባር ክትከታተሉና ብኽብሪ ንዕድም